گوجرانوالہ کی ماتمی سنگتیں شرکت فرما رہی ہیں، مومنین سے بھی شرکت کی پرزور اپیل ہے۔ بلند آواز سے صلوات۔ پھر بھی صلوات پڑھیں۔ منبر حسینی پہ تشریف لاتے ہیں ذاکر خوش بیان، شیریں زبان، مصور غم، بحر المصائب، نفیس الذاکرین، رئیس الذاکرین، قاری القصائد، کثیر القصائد، عالی جناب ذاکر اہل بیت قاضی وسیم عباس صاحب آف خانیوال۔ درود پڑھو سارے مل کے محمد۔ سارے صلوات پڑھو امام حسین علیہ السلام دی ذات۔ تھوڑا جیہا ساؤنڈ، تھوڑا جیہا دے دو۔ مہربانی کرو، تھوڑا جیہا۔ خوشنودی جناب سیدہ سلام اللہ علیہا، بلند تر صلوات۔ خوشنودی حضرت امام زمانہ، بلند تر صلوات۔ بانی مجلس، حاضرین مجلس دی صحت اور سلامتی واسطے بلند تر صلوات۔ صلی علی محمد و آل محمد۔ میرا پاک اللہ قدم قدم تے تہاݙی محافظت فرماوے۔ میرا پاک اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میرا پاک اللہ صدقہ جناب سیدہ دا تہاکوں ہمیشہ وسدا رکھے۔ اجازت ہے میں ذکر پاک شروع کراں؟ کوئی طبیعت لڳی پئی ہے، کوئی نہ؟ ٻولو تو سہی۔ تھوڑا جیہا پڑھ ڳئی نا۔ واہ جی واہ، اللہ میاں زندگی ݙیوے۔ یہ کبریائی پہ پردہ کبھی پڑا ہے بھلا؟ بڑی مہربانی۔ یہ کبریائی پہ پردہ کبھی، لالا، یہ کبریائی پہ پردہ کبھی پڑا ہے بھلا؟ گوجرانوالے دا غیور مجمع، سطر تاں سݨو اڳلی۔ یہ کبریائی پہ پردہ کبھی پڑا ہے بھلا، ولا کے کام نہ روکو، ولی نہ آ جائے۔ ولا کے کام نہ روکو، لالا، ولا کے کام نہ روکو۔ علی ولی اللہ پڑھݨ والا مجمع ہے۔ ہے چاچا جی، ولایت والا مجمع ہے۔ آخری بندے تک گزارش ہی کرینداں تے علی دی عزت the challenge ہی کرینداں۔ لالا، تیرا اے مایوس چہرہ اگر کھل نہ ونڄے ایویں گلاب آلی کار، ول ملتانوں آوݨ دا فائدہ نہیں۔ یہ کبریائی پہ پردہ کبھی پڑا ہے بھلا، ولا کے کام نہ روکو، ولی نہ آ جائے۔ اسی لیے تو دراڑیں چھپائی ہیں تم نے، تمہیں یہ ڈر ہے کہ پھر سے علی نہ آ جائے۔ ہاتھ بلند، نعرہ حیدری۔ کیا بات ہے، وسدے رہو، جیندے رہو۔ اسی لیے تو دراڑیں، اللہ دا گھر، گھر اچ دیوار، دیوار اچ در، در اچ دراڑ۔ اسی لیے تو دراڑیں چھپائی ہیں تم نے، تمہیں یہ ڈر ہے کہ پھر سے۔ میرا لالے سلام قبول کرو، میں تہاݙے تے راضی، محشر دے ݙینہہ تئیں راضی۔ تساں ایݙا سوہݨا استقبال کیتے اور چار سطراں ٻئیاں سݨو، لمبڑ میں کرنی نہیں۔ تے من ویکھو میں کم کنجیندا کیویں ہاں۔ اے توجہ، بے حب علی کوئی قلندر نہیں ہوتا۔ اشرف بھائی، لالے، ناظم منبر، بھائی جان، میرے سوہݨے سوہݨے لالے، کن ڳئے میرے چاچے؟ والاں والے ݙو ودے ہن، کݙے ڳئے؟ او لڳے ڳئے؟ توجہ ہے؟ لڳے ڳئے؟ ویکھو متاں پئے ہوون کݙاہیں۔ بے حب علی۔ او گوجرانوالہ، ہک منٹ میرے پاسے ݙیکھ۔ مظلوم دی، وسیم عباس دی ذرا ڳالھ سݨے۔ بے حب علی کوئی قلندر نہیں ہوتا، سفیان تو ہوتا ہے، ابو ذر نہیں ہوتا۔ وسدے رہو علی آلیو۔ جیو، سفیان تو ہوتا ہے، ابو ذر۔ بھائی جی، مت سمجھو اڳلیاں سطراں کمزور پڑھسی۔ اس توں ہی نکل کے، اس توں ہی ودھا کے۔ بے حب علی کوئی قلندر نہیں ہوتا، سفیان تو ہوتا ہے، ابو ذر نہیں ہوتا۔ آسان جو ہوتی کہیں حیدر کی غلامی، دنیا میں فقط ایک ہی کمبر نہیں ہوتا۔ علی لال قلندر۔ یا علی۔ قصیدہ شروع، قصیدہ میرا شروع۔ اپݨا او پروگرام نہیں کہ میں ٻہوں سارا لمبا پڑھساں، تساں جتنی دیر سݨسو میں اتنی دیر پڑھساں۔ لالے، 2 جون انشاءاللہ جشن پڑھساں۔ اے انہاں کول شمع کالونی کوٹ شاہ، او وی پڑھساں، شمع کالونی وی پڑھساں۔ زندگی بخیر پڑھساں، لالیاں کول پڑھدا رہساں، ایویں ہمیشہ پڑھدا رہساں۔ رجب دا مہینہ ہے، گوجرانوالے تہاکوں سمجھاواں، سورج کوں چراغ ݙکھاواں۔ تہاݙے اڳوں تمہیداں کراں، سورج کوں چراغ ݙکھاواں۔ ہر ڳل ڄاݨدے ہو، مصائب دی، فضائل دی، کوئی ڳل تہاتوں لکی ہوئی کوئی نہیں۔ میرے پاسے ݙیکھو تے میں رجب دے حوالے نال ہک سطر پڑھداں۔ ہک منٹ میرے پاسے ݙیکھو، کوئی پرائیویٹ ہے تاں کر لو، ہور کر لو، کوئی کر لے بھاوا۔ اے توجہ، پڑھاں قصیدہ۔ بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے۔ کیڑھی بی بی آہدی اے تے کی آہدی اے تے ݙٹھا کیا اے؟ سیدہ فاطمہ بنت اسد، زوجہ حضرت عمران، بڑے احترام نال، بڑے پروٹوکول نال۔ موبائل لبھے نے؟ دیکھ لو موبائل۔ بڑے احترام نال بی بی کعبے دے اندر آ ڳئی۔ ہݨ بی بی خود آہدی اے، وقت سحور یعنی سحری دا ویلا۔ بی بی آہدی اے، او بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے۔ ہݨ میں ہک منٹ میرے پاسے لکھا ہے، او گوجرانوالہ دا شریف مجمع، اے لالا ٻہاوے تاں میں منت پیا منیناں، ٻہہ ڳئے۔ ہݨ میرے پاسے لکھا ہے، ہویا کیا ہے؟ او بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور۔ 13 رجب دی رات میری سیݨ کعبے دے ادھ وچ، جوف کعبہ وچ، بی بی کیا آہدی اے؟ آہدی اے میں وقت سحور ویکھیا اے۔ ہویا جیڑھے ویلے حکم جلیل اے، ہویا جیڑھے ویلے حکم جلیل اے، ہویا جیڑھے ویلے حکم جلیل اے۔ ݙٹھا جھولی وچ ہسدا علی اے، تے جاڳ نور نور ویکھیا اے۔ بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت آ تجھے حیدری۔ بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے۔ جی چاچا جی۔ ٻیٹھے ہو سݨن والے، میں تاں ایہو امید کر کے آیا کہ گوجرانوالے دا باکمال مجمع، میں تہاکوں قصیدہ سݨواوݨے، چٹکلے بازی نہیں کرݨی۔ میں علی دی آمد پڑھݨ، رجب دے حوالے نال کجھ وی نہیں پڑھیا۔ میں میری سیݨ جناب سیدہ فاطمہ بنت اسد دی زبانی، بی بی خود پئی آہدی ہے، او بی بی آہدی ہے میں وقت سحور ویکھیا ہے، بی بی آہدی ہے میں وقت سحور ویکھیا ہے۔ ہویا جیڑھے ویلے حکم جلیل ہے، ہویا جیڑھے ویلے حکم جلیل ہے۔ ݙٹھا جھولی وچ ہسدا علی تے جڳ نور نور ویکھیا ہے۔ بی بی آہدی ہے میں وقت سحور ویکھیا ہے، بی بی آہدی ہے۔ جی بھائی جان۔ ہک منٹ میرے پاسے ݙکھائے تے سطر سݨائے۔ ذاکر مولا دے آ ڳئے۔ آؤ کامران۔ آ جاؤ، آ جاؤ۔ جی بیبیاں، میݙیاں ماواں بھیݨیں، اے چھوہر نال کے کروں کے؟ آؤ میرا بچہ لایا۔ ہاں میرا بچہ کیا؟ بیبیاں ذرا ہک منٹ میرے کول قصیدہ سݨ گھنائے، ول میں اڳلی مجلس تے ونڄاں۔ کامران سݨے، کون پئی آہدی ہے؟ علی دی اماں۔ بی بی آہدی، او بی بی آہدی ہے میں وقت سحور ویکھیا ہے، بی بی آہدی ہے میں وقت سحور ویکھیا ہے، بی بی آہدی ہے میں وقت سحور ویکھیا ہے۔ ہویا جیڑھے ویلے حکم جلیل ہے، ہویا جیڑھے حکم جلیل ہے، ݙٹھا جھولی وچ ہسدا علی ہے تے جڳ نور نور ویکھیا ہے، بی بی آہدی ہے۔ ہک منٹ میرے پاسے ݙکھائے، اے میرے سر تے قرآن ہے۔ او گوجرانوالے دا عظیم مجمع، ہو سڳدا ہے سارے رجب وچ کہیں تہاکوں ظہور نہ سݨوایا ہووے۔ نوجوان شالا انہاں سوہݨے سوہݨے چہریاں نال جوانی نصیب ہووے۔ بی بی خود فرمیندی ہے، میری سیݨ آہدی ہے، میں کعبے چ آئی ہاں، ہویا کیا ہے؟ پنج مستوراں میکوں اندر بلھایا ہے، اندر بلھایا ہے، پنج مستوراں میکوں اندر بلھایا ہے، اندر بلھایا ہے، پنج مستوراں میکوں اندر بلھایا ہے، اندر بلھایا ہے۔ انہاں میرے ٻاہروں ہک پردہ بݨایا ہے، پردہ بݨایا ہے، انہاں میرے ٻاہروں ہک پردہ بݨایا ہے، پردہ بݨایا ہے، انہاں میرے ٻاہروں ہک پردہ بݨایا ہے، پردہ بݨایا ہے۔ او انوں فجر دی مکی ہے اذان، انوں فجر دی مکی ہے اذان، انوں فجر دی مکی۔ مکی اذان اے۔ آیا عرشاں توں چن عمران تے جڳ دا ظہور ویکھیا اے۔ بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے۔ بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے۔ الحق، الحق۔ بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے۔ بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے۔ بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے۔ بی بی آہدی اے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ گوجرانوالے توں ایہا امید ہئی، پاکستان اچ ٹاپ they جشن اتھائیں گوجرانوالے چ ہوندن۔ کوٹ شاہ جی ٹی روڈ۔ جنہاں کوں قصیدیاں نال، جنہاں کوں پتہ ہے قصیدے ہوندے کیویں۔ اللہ دا ناں آوے، میں خاندانی قصیدے والا ذاکر۔ ہݨ میرے پاسے ݙیکھا ہے، ایݙا وݙا شعر سݨواواں، پورا رجب ہک پاسے، میرا شعر، میں علی توں پنیا ہویا شعر، علی دی اماں توں پنیا ہویا شعر۔ او عظیم مجمع، 13 رجب دا، 13 رجب دا دن، علی دنیا تے آ ڳئے۔ ابراہیم آیا، علی کوں چاتا، سلام دعا کیتی۔ میرے پاسے، میرے پاسے ݙیکھا ہے۔ اگر جھوٹ ٻولاں، اے میرے سر تے قرآن، اگر کتاب وچ نہ ہووے، اڳلی دفعہ میکوں سݙائے نہ، میکوں منبر توں لہا ݙیوے۔ عیسیٰ نبی آیا، علی کوں چایا، سلام دعا۔ یوسف نبی آیا، سلام دعا۔ یونس آیا، ایوب آیا، سارے نبی آئے۔ گوجرانوالے دا عظیم مجمع، موسیٰ کلیم اللہ، موسیٰ کلیم اللہ علی کوں، موسیٰ کلیم اللہ علی کوں چاتا ہے، علی کوں چا کے علی علیہ السلام فرمایا، اللہ دا نبی، میرا ہی سلام۔ جناب موسیٰ فرمیندن، میرا وی سلام، اللہ دا ولی ہے۔ اللہ دا ولی ہے، میرا وی سلام ہووے، اللہ دا ولی ہے۔ اللہ دا ولی ہے، میرا وی سلام ہووے، اللہ دا ولی ہے۔ اللہ دا ولی ہے۔ موسیٰ تے موسیٰ۔ میرا وی سلام ہووے، اللہ دا ولی ہے۔ اللہ دا ولی ہے۔ ساریاں نبیاں نوں اے ڳل ݙسݨی ہے۔ ڳل ݙسݨی ہے۔ ساریاں کیڑھی ڳل؟ کیڑھی ڳل؟ ڳل ݙسݨی۔ او حد مک ڳئی حسن ادا دی۔ حد مک ڳئی حسن ادا دی۔ حد مک ڳئی حسن ادا دی۔ اڄ ݙوجھی واری قسم خدا دی میں جلوہ طور۔ بی بی آہدی اے میں وقت ظہور ویکھیا اے۔ بی بی آہدی اے میں وقت ظہور ویکھیا اے۔ بی بی آہدی اے میں وقت علی لال قلندر۔ میں وقت ظہور ویکھیا اے۔ بی بی آہدی اے میں وقت ظہور ویکھیا اے۔ بی بی آہدی اے۔ راضی آں۔ 1000 میکوں ݙے چا، 1000 بے شک دو ݙے ݙیو، 5000 ݙے ݙیو، تہاݙے سارے پیسے ہکے ہکے گھر چ ونڄݨے پیسے۔ تہانوں جمع کیوں کرائیے؟ تہاݙے کول تے لیݨے نے۔ مومناں نوں دیئی دے نہیں، لئی دے نے۔ تہاکوں ݙیوݨ والا اللہ، تساں وسیلے۔ چاچا جی وسدے رہو، جیندے رہو۔ تساں ہل ڳئے ہو سیویں آلی عید تے، تساں ہل ڳئے ہو ٻکرے آلی عید تے۔ ٻکرے آلی عید فریج اچ، سیویں آلی عید کھوی ڳئی۔ میں 13 رجب تے آہدا ریہاں، او دنیا والیو، سب نوں مبارکاں ہے۔ اڄ ساݙی عید ہے، اڄ ساݙی عید ہے، سب نوں مبارکاں ہے، اڄ ساݙی عید ہے، اڄ ساݙی عید ہے، سب نوں مبارکاں ہے، اڄ ساݙی عید ہے، اڄ ساݙی عید ہے، سب نوں مبارکاں ہے، اڄ ساݙی عید ہے، اڄ ساݙی عید ہے۔ اس کولوں ودھ کیڑھی خوشی ہے مزید؟ خوشی ہے مزید، اس رات کولوں ودھ کیڑھی خوشی مزید اے، خوشی مزید اے، اس کولوں ودھ کیڑھی خوشی مزید اے۔ خوشی مزید اے، کامران۔ ودھ کیڑھی خوشی مزید اے، خوشی مزید۔ او بھاویں کمی ہے یا کوئی سردار اے، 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 جیندی اماں دا بلند کردار اے، او بندہ مسرور ویکھے۔ بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور۔ ہاں تجھے حیدری۔ میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے۔ جیو کامران۔ سر جی ذرا تھوڑا جیہا انتے تھی وائے۔ میرے پاسے ݙکھائے، او گوجرانوالے دا شریف مجمع، وقت نہیں جو تمہیداں کراں کامران، سطر پیا پڑھداں، ݙٹھی ابو جہل دی سرمہ سلائی اے، سرمہ سلائی اے، ݙٹھی ابو جہل دی سرمہ سلائی اے، سرمہ سلائی اے، ݙٹھی ابو جہل دی سرمہ سلائی اے، سرمہ سلائی اے۔ ستے ہوئے حیدر نے گھدی انگڑائی۔ گھدی انگڑائی اے، ستے ہوئے حیدر نے گھدی انگڑائی اے، گھدی انگڑائی اے، ستے ہوئے حیدر نے گھدی انگڑائی اے، گھدی انگڑائی۔ او چنڈ ایہو جئی لڳی مرتد نوں۔ مرتد۔ ایہو جئی لڳی مرتد نوں۔ چنڈ ایہو جئی لڳی مرتد نوں۔ بندے آکھدن پھر اس بد نوں علی توں دور۔ دور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے، بی بی آہدی اے میں وقت سحور ویکھیا اے۔ تہاݙی کیا بات ہے، بڑی مہربانی سر جی، کیا بات ہے، کیا بات ہے، گوجرانوالہ وسدے رہو۔ ہک نواں ٹچ ݙیواں، نواں ٹچ۔ اے ذاکری اچ میکوں مولا دی عطا ہے، اے ٹچ میں آپ ݙینا ہوں۔ کامران میݙا چھوٹا بھرا ہے۔ کامران، پلیز میری ماواں بھیݨیں، پلیز فار گاڈ سیک چپ کر جاؤ۔ اے ݙیکھو، میں تہاݙا بھرا، میں تہاݙا کہیں دا پتر ہاں، کہیں دا بھرا، میکوں 10 منٹ پڑھݨ ݙیو۔ کامران پڑھسی ول بے شک شور مچا گھنے۔ کامران they very بیبیاں شور مچا ݙیوے۔ او لاہور دا ہے، او تہاݙا شور برداشت کر لیسی۔ میݙا سفر ڈھیر ہے۔ ہک ٹچ ݙیواں، ٹچ۔ بڑی عزت و احترام نال علی دی اماں کوں اللہ تعالیٰ نے کعبے تک پہنچایا۔ اڄ تک ایسا پروٹوکول کسے کوں نہیں ملیا جیڑھا اللہ نے علی دی اماں کوں ݙتا۔ سر جی، کعبے دی دیوار پھٹ ڳئی، اس توں وݙا کوئی پروٹوکول ہے؟ ٻولو، ہے کوئی؟ اے ہݨ آ ڳئی ݙوجھا قصیدہ۔ ہݨ بی بی 3 دن رہی اللہ دی مہمان۔ ٻولو پلیز یار، پلیز۔ 3 دن رہی اللہ دی مہمان۔ ہݨ 3 دن بعد بی بی علی کوں چا کے تے میری سیݨ اپݨے ہاں نال لا کے، کپتان جی، ذرا تھوڑی سائیڈ دی۔ بھیا جی، میں تھوڑا جیہا ایویں نہیں کجی، نہیں، ایویں نہیں کجی۔ میری سیݨ علی کوں چا کے تے بی بی کعبے چوں ٻاہر آئی۔ میرے پاس لکھا ہے، پلیز۔ اتھاں آ کے، اس جگہ تے آ کے بی بی علی کوں چایا ہوئے تے میری سیݨ ݙٹھا کعبے آلا۔ تے بی بی کعبے نال جیڑھی ڳل کیتی، سݨواواں؟ بی بی آہدی ہے، خدا حافظ، خدا دا گھر تے ہݨ توں وسدا رہسیں۔ خدا حافظ، خدا دا گھر تے ہݨ توں وسدا رہسیں۔ خدا حافظ، خدا دا گھر تے ہݨ توں وسدا رہسیں۔ خدا حافظ، خدا دا گھر تے ہݨ توں وسدا رہسیں۔ خدا حافظ، خدا دا گھر تے ہݨ توں وسدا رہسیں۔ خدا حافظ، خدا ہݨ توں وسدا رہسی۔ خدا حافظ، خدا دا گھر تے ہݨ توں وسدا رہسی۔ خدا حافظ، خدا دا گھر تے ہݨ توں وسدا رہسی۔ ویکھے اپݨی شان ہر با ایمان، ٻڈھڑے جوان چمسن آ کے تیݙا در تے ہݨ توں وسدا رہسی، تے چمسن آ کے تیݙا در تے ہݨ۔ ہتھ بلند حیدری۔ تے چمسن آ کے تیݙا در تے ہݨ توں وسدا رہسی، تے چمسن آ کے تیݙا در تے ہݨ توں وسدا رہسی، تے چمسن آ کے تیݙا در تے ہݨ توں وسدا رہسی۔ ویکھے اپݨی شان ہر با ایمان، ٻڈھڑے جوان چمسن آ کے تیݙا در تے ہݨ توں وسدا رہسی، تے چمسن۔ جاڳدے ہو؟ ہک قافیہ سݨواوݨے، ہک قافیہ سݨواواں۔ جیو کامران، تیکوں قافیہ سݨواواں۔ میرا قافیہ ہے گھر در۔ میرا طریقہ ہے، بی بی کعبے والے پاسے دیکھ کے بی بی آہدی ہے، گھر خدا دا تیݙا رتبہ میں ودھایا ہے۔ میری ماں بھیݨیں سر چوائے، پلیز، حیدری۔ بی بی آہدی ہے، گھر خدا دا تیݙا رتبہ میں ودھایا ہے۔ بت کدے کوں سجدہ گاہ میں بݨایا ہے۔ بت کدے کوں سجدہ گاہ میں بݨایا ہے۔ خدا دا گھر، توں موجاں کر تے ہݨ توں وسدا رہسی۔ خدا دا گھر، توں موجاں کر۔ ہتھ اچے نعرہ حیدری۔ خدا دا گھر، توں موجاں کر تے ہݨ توں وسدا رہسی۔ تہاݙی کیا بات ہے، تساں بڑا کمال سݨے۔ سر بڑی مہربانی۔ کجھ لطف آیا ہے؟ سر جی قصیدے پڑھدا پیا۔ قصیدہ گوئی، ݙیکھو قصیدہ ہک بڑی امپورٹنٹ چیز ہے۔ ایکوں ونڄاوݨا نہیں، صرف طرز نہیں پڑھݨی ہوندی، قصیدے اچ لفظ ہی پڑھݨے ہوندے۔ میکوں لفظاں دی داد ݙیوائے نیاز حسین، اگر میݙا حق بݨے تاں، نہ ݙیوائے اگر حق نہ بݨے تاں۔ میں نہیں منگدا، خدا دی قسم نہیں منگدا۔ تہاݙا طبیعت ݙیکھ کے میرا دل آہدے میں ہک سطر ٻئی پڑھاں۔ سر جی پلیز، میرے پاسے ݙکھائے۔ بی بی کعبے دے پاسے ݙیکھ کے بی بی آہدی ہے، او کعبہ، او اللہ دا گھر، اے علی تیݙے اندر آئے، اے ولی ہوسی۔ اے علی تیݙے اندر آئے، اے ولی ہوسی۔ ہک علی تیݙی چھت تے آسی، آخری ہوسی۔ ٻیٹھے ہو کہ سݨن والے؟ حق علی ہے۔ اللہ اللہ، حق علی ہے، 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 اللہ اللہ۔ بغداد دا شہر ہے، بہلول دیوانہ ہے۔ جیڑھا تھک ڳئے، اوندا کوئی حال ہی نہیں یار۔ گوجرانوالہ تے تھک ونڄے، میں دوبارہ فریش کر دیاں، میں دوبارہ فریش کر دیاں۔ بہلول علم چائی ودا ہے، ٻچے نال رلا کے آہدا ودا ہے، حق علی ہے، اللہ اللہ، اللہ اللہ حق علی، اللہ اللہ حق علی، اللہ اللہ حق علی، اللہ اللہ حق علی، اللہ اللہ۔ قصیدے دی بڑی اہم چیز ہے سیٹنگ۔ ذاکر سیٹنگ وچ پڑھدا پیا ہووے نا، بندے لطف وی گھندن، بندے اے وی آہدن ذاکر بھئی پیڈا ہے، ایندی سیٹنگ ٹھیک ہے۔ تے اڄ کامران ذرا سݨ، سیٹنگ سݨے، سیٹنگ سݨے، تیکوں سیٹنگ سݨواواں، تیری وی بڑی سیٹنگ ہے۔ ذرا میرے کول سݨ، بہلول آہدے تقی شاہ، تقی شاہ، بہلول آہدے حق علی۔ اللہ اللہ حق علی، اللہ اللہ حق علی، اللہ اللہ حق علی، اللہ اللہ۔ بھاویں سمجھو مست موالی، بھاویں سمجھو مست موالی، بھاویں سمجھو جھلا۔ اللہ اللہ حق علی۔ اللہ حق علی، اللہ اللہ حق علی، اللہ اللہ حق علی، اللہ اللہ۔ بھاویں سمجھو مست موالی، بھاویں سمجھو مست موالی، بھاویں سمجھو جھلا۔ اللہ اللہ حق علی۔ اللہ اللہ حق علی، اللہ اللہ۔ نعرۂ حیدری۔ بھاویں سمجھو مست موالی، بھاویں سمجھو مست موالی، بھاویں سمجھو جھلا۔ اللہ اللہ حق علی، اللہ اللہ حق علی، اللہ اللہ۔ بھاویں سمجھو مست موالی، بھاویں سمجھو مست موالی، بھاویں سمجھو جھلا۔ اللہ اللہ حق علی، اللہ اللہ حق علی، اللہ اللہ حق علی، اللہ اللہ۔ نعرۂ حیدری۔ ہک بندے بہلول کوں آکھیا، روٹی کتھوں کھانے، رزق کتھوں ملدئی؟ بہلول آہدے، بکواس نہ کر، لنگر میں کھانا بھر کے پیٹ، رزق علی دیاں جتیاں ہے۔ بہلول آہدے، لنگر میں کھانا بھر کے پیٹ، رزق علی دیاں جتیاں ہیٹھ۔ علماں والا سر میرے تے، علماں والا سر میرے تے، متاں سمجھیں کلا۔ اللہ اللہ حق علی۔ اللہ اللہ حق علی۔ علی لال قلندر۔ اللہ اللہ حق علی، اللہ اللہ۔ جی بھیا، 2000 روپے قصیدہ پڑھو۔ یہ کتنے ہو گئے؟ 2000 روپے کدے؟ قصیدے دی فرمائش دا 2000 روپے، صرف بخش ݙتے، بخش۔ چھوٹا بھرا ہے، میں کہ بس ٻہوں ہے۔ چھوٹا بھرا ہے، میں کہ کامران جی، تم میرے چھوٹے بھائی ہو، اے وی میں پیسے ولدے واپس کر ݙیساں، لیکن اڄ نہیں، اڳلی مجلس تے جݙاں کامران بی اے صاحب پڑھدے کھڑے ہوسن، میں پچھوں ٻیٹھا ہوساں، میں ݙو دے چار کر کے ݙیساں۔ جی ٹھیک ہے۔ بڑی مہربانی۔ یا غازی۔ جی۔ ہیں؟ او کیڑھی ہے؟ بیبیاں دا ول کوئی نہیں، 1000 روپے ݙیوݨا۔ اچھا، ٹھیک ہے۔ اچھا، میری بھیݨ، اے ذرا سݨو، میں قصیدہ پڑھدا پیاں۔ کامران بھائی دے حکم تے۔ یا غازی، کرم غازی، یا غازی، خوشیاں لے آئی ہے رات۔ تاج دے، یا غازی کرم غازی، یا غازی خوشیاں لے آئے ہے رات اڄ دی، یا غازی کرم غازی، یا غازی خوشیاں لے آئے ہے رات اڄ دی، یا غازی کرم غازی، یا غازی خوشیاں لے آئے ہے رات اڄ دی، یا غازی کرم غازی، یا غازی خوشیاں لے آئے ہے رات اڄ دی، یا غازی کرم غازی۔ بڑے عرصے بعد، پتہ نہیں کتنے عرصے بعد، میرے بھرا آکھیا میں پڑھدا پیاں، مینوں قصیدہ یاد ہی کوئی نہیں، لیکن پڑھدا پیاں، کیونکہ رجب ہے، شعبان آیا۔ برکتاں والی رات اڄ دی، تیری آمد تے گاواں مناواں، میں تیری خوشی رات ساری گزاراں، پکاراں میں نام جلی یا غازی۔ زندگی ہووے۔ ہتھ اچے، نعرہ حیدری۔ میرے پاس رکایت ݙو سطراں، کامران بھائی، تہاݙی نذر پیا کرینداں۔ دعا ڳئی فاطمہ زہرا دی، کوئی ایسا سبب ہووے۔ دعا ڳئی فاطمہ زہرا دی، کوئی ایسا سبب ہووے۔ علی دے گھر علی آوے تے ول 13 رجب ہووے۔ علی دے گھڑی کیݙے میری؟ گھڑی میں دیکھی۔ ٹائم ݙیندا پیا۔ ہو ڳیا میرا ٹائم۔ او نہیں یار۔ نہیں، نہیں بھائی جان۔ میں پڑھ لیا بہت سارا۔ بھائی آ ڳئے۔ اے نہ آندے تاں ول میں پڑھی رکھاں۔ اصول نہیں بݨدا، حق نہیں بݨدا۔ نہ۔ تسی اگر چلے جاؤ گے، پھر بھی پیسے دے کے جاؤ گے۔ جاݨ دے بھی میں پیسے لاں گا۔ ٻہہ جاؤ۔ ڈی اے صاحب آہدن میں ٹر جانا۔ میں کہ جاݨ اسی کوئی نہیں ݙیݨا۔ یار، اے میرے کول، بی بی، اے اڳلی مجلس تے سݨویساں۔ اے میرے کوں یاد کائنی، میرے پاسے ݙیکھو۔ اللہ میاں تہاکوں سلامت رکھے، ذرا میرے کوں پہلے ݙسا ݙتا کرو۔ میں ونڄ کے گݙی اچ نا آندیاں ہک رویژن کر گھناں۔ پراݨے قصیدے اشرف میرے کول نہیں پڑھ سڳیندے، سپیڈی ذاکر ہیں، سپیڈ لڳی ہوئی ہے۔ روزانہ نواں قصیدہ لالا لکھݨا ہوندے۔ تقی عباس، روزانہ نواں قصیدہ پڑھݨا ہوندے۔ اس واسطے معذرت۔ چلو، تھوڑا ٹریک چینج۔ حلالی صدا۔ میں دا حقدار نہیں، جیندے دل وچ علی دے ولا کوئی نہیں۔ او حلالی صدا میں دا حقدار نہیں، جیندے دل وچ علی دے ولا کوئی نہیں۔ او حلالی صدا میں دا حقدار نہیں، جیندے دل وچ علی دے ولا کوئی نہیں۔ کیڑی فوج جیندا میں جرنیل ہاں۔ میں زیادہ کوئی نہیں پڑھنا، اے بانی مجلس ہے۔ کیڑی، اے غازی عباس دا علم ہے۔ بس میں ختم کرنا پیا۔ تساں میں 1 منٹ میرے پاسے ݙیکھو۔ کیڑی فوج جیندا میں جرنیل ہاں، تے آکھے قدماں تے ہتھ لا کے، او حیران ہم کیویں چپ ٻیٹھا ہیں اکبر جئے۔ نیازی آہدے میکوں ماء آکھیا ہئی اوں ویلے، تے روضے تے ہتھ رکھوا کے، او لٹے کوئی نہ چادر تیݙی بھیݨ زینب دی، میݙی زندگی دے وچ آ۔ شبیر کا سر کاٹا بڑی جور و جفا سے، شبیر کا سر کاٹا بڑی جور و جفا سے، خنجر کو صاف کرنے لگا زینب کی ردا سے، خنجر کو صاف کرنے لگا زینب کی ردا سے۔ بہترین انداز و آواز میں فضائل آل محمد، مصائب آل محمد بیان فرما رہے تھے ذاکر اہل بیت قاضی وسیم عباس صاحب آف خانیوال۔ مومنین، یہ مجلس پاک کا اعلان سماعت فرمائیں، یہ جشن پاک ہے، مورخہ 20 جون، مورخہ 20 مئی، بروز جمعہ، بعد نماز مغربین، کوٹ شاہاں، جی ٹی روڈ، گوجرانوالہ میں یہ جشن پاک منعقد ہو رہا ہے، جس میں بہت سارے ذاکرین، علماء کرام مومنین سے خطاب فرمائیں گے، مومنین سے شرکت کی اپیل ہے۔ اور اعلان سماعت فرمائیں، یہ مجلس پاک ہے، مورخہ 3 جون، بروز جمعہ، بمقام کوٹ شاہاں، جی ٹی روڈ، گوجرانوالہ میں یہ مجلس پاک منعقد ہو رہی ہے، جس میں ملک پاکستان کے نامور ذاکرین، علماء کرام مومنین سے خطاب فرمائیں گے، مومنین سے شرکت کی اپیل ہے۔ اور اعلان سماعت فرمائیں، مورخہ 5 جون، بروز اتوار، بمقام امام بارگاہ حسینیہ مندرانوالہ میں یہ مجلس پاک منعقد ہو رہی ہے، جس میں ملک پاکستان کے نامور ذاکرین، علماء کرام مومنین سے خطاب فرمائیں گے، مومنین سے شرکت کی اپیل ہے۔ بلند آواز سے صلوات پڑھیں۔ مومنین، یہ ٹائٹل ہے آؤ نجف چلیں۔ یہ سالار قافلہ ہیں سید مظہر عباس نقوی صاحب، جن کا یہ ہے کاغذات جمع کرانے کی تاریخ ہے آخری 12 شعبان، روانگی قافلہ رمضان کا پہلا عشرہ، ایران عراق بائی روڈ 65,000 روپیہ اور ایران عراق بائی ایئر بمع کھانا 1,25,000 روپیہ۔ جن صاحبان، زائرین نے، مومنین اور مومنات نے جانا ہو، وہ سید مظہر عباس نقوی صاحب سے رابطہ کریں، جن کا موبائل نمبر ہے 0333 4569905۔ خاندان زہرا پہ صلوات۔ بلند آواز سے صلوات پڑھیں۔ منبر حسینی پہ تشریف لاتے ہیں ذاکر خوش بیان، شیریں زبان، مصور غم، بحر المصائب، قاری القصائد، کثیر القصائد، نفیس الذاکرین، رئیس الذاکرین، فخر الذاکرین، سر تار انداز و آواز کے بے تاج بادشاہ، عالی جناب ذاکر اہل بیت کامران بی اے صاحب آف لاہور۔ سندھو صاحب، کیا بات، تہاݙے اعلان کرݨ دی کیا بات۔ دعائے ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، رب صل علی محمد و آل محمد۔ یا قائم آل محمد ادرکنی، یا قائم آل محمد اغثنی فی سبیل اللہ۔ یا قائم آل محمد العجل، العجل، یا قائم آل محمد العجل، العجل۔ بحق سیدۃ النساء العالمین، اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ کافی حضرات تشریف فرماؤ، ایک احسان اپݨے تے وی فرماؤ، تے میرے تے وی فرماؤ۔ ہک واری خالق دا این چاؤ کہ ساݙیاں ماواں بھیݨاں نوں پتہ لڳے کہ مجلس چ ٻیٹھیاں نے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ اپݨی زبان دی پاکیزگی چ اضافہ کرو، اچا ٻولو، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ اعلان غدیر نوں یاد رکھدے ہوئے ہر بندہ ہتھ بلند کر کے تائید فرماوے، نعرۂ حیدری، یا علی علی علیہ الصلوٰۃ والسلام۔ خالق کائنات تمام مومنین دا اس پاک بارگاہ چ ٹرا ہے قبول و منظور فرماوݨ۔ واجب الاحترام عزیزان دا اے پرخلوص صف ماتم وچھایا۔